لا. الناس دي قاعد يكوركوا هنا. ها، هوي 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 هوي، حريق ده المرة الثالثة ذاته، صح؟ المرة الثالثة. الأولى كان قوية زي دي. الأولى ما هنا جنب لا لا. الوسط هنا. لا لا، ما هنا، هنا هنا في الحوش. اه، الحوش اللي هناك الاسكتول ذاك. قام بالليل ذاك، ولا هو قام الساعة كم؟ أري. انت عارف اكلت بهناك كم حوش؟ كده. ماكلة كده. قرابة البورة بهناك كده. دي. البتاع ده جا غطى. أربعة ولا خمسة، والدكاكين اللي قدامنا، قلت لك ناس دباب ده لسه يجوا الدخان. لا لا. والله بيغادي ذاته بقوا بهناك عدل. عامل براميل الجاز انت.